السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہوسی تہاݙا؟ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سستے ریل۔ حال؟ حال ٹھیک ہے سوتر، نہر تے ونڄݨے اڄ۔ ڄلدے ہیں، گرمی ہوا زیادہ ہے۔ گرمی تے زیادہ ہے، 12 the time ہی تھیندا پئے، میں تاں آہداں ڄلوں پئے۔ ٹائم 12 تھیندے پئے نے، بس ٹائم صحیح ہے بھائی، میں فون تے او پٹھا ݙیسی۔ ہاں، ٹائم تو 12 تھیندا پئے، بس ڄلدے ہیں یار۔ ڄلدے ہیں یار، جھاڑی ہے، ولا ہی گرمی زیادہ ہے۔ موسم ہی ایویں بݨیا کھڑے جیویں گرمی ہے کوئی نہ۔ جھاڑی ہے۔ دعا کیتا کر گرمی ختم تھی ونڄے، گرمیاں۔ گرمیاں ہی ختم تھی درخت ویسن۔ بندے کٹیندے پئن، مطلب جنگلات ہن جیڑھے انہیں کوں لوگ کپی ویندن تاں واسطے گرمی زیادہ تھی۔ ہاں، اے ڳالھ ہے سوتر۔ حکومت نوٹس گھدے کرن، نوٹس گھنن تاں پچھے کوئی اے گرمی ہے تاں بس اللہ دی طرفوں، لیکن او ہی حکومت ہی کوشش کرن، درخت جیڑھے کپیندے پئن انہاں دا کوئی وغیرہ وغیرہ کوئی حساب لین دین کرن۔ اچھا، ڄلدے ہیں ہݨ، ساݙا سائیکل موٹر ہی ریڈی تھیا کھڑے، نہر دو ڄلدے ہیں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ڄلدے ہیں۔ توں میکوں ہک ݙسا، بیجا کیوں پائے؟ بیجا؟ ہاں۔ اے یار بچ ڳئے ہوئے اُݙے سݨاویں کنوں۔ اچھا۔ تاں واسطے پائے تھیا۔ تاں واسطے پائے تھیا۔ ݙیہدا پیا خراب تھیا ویندے سارا۔ ایکوں ہݨ کوئی جاہ تے ایہو کرو، لاؤ۔ ساݙا زمین جو کہیں۔ زمین ختم تھی ڳیا ہے؟ ختم۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، ٹھیک ہے دوستو، اساں ولا ڄلدے ہیں۔ نہر دو۔ نہر دو، تہاکوں ݙکھیسوں اے دیہات دا ایہو۔ جساں اوئے جتھاں دیہات والے بندے دھاندے ہن۔ ہاں۔ شہری تے سوئمنگ پول وچ دھاندے نا۔ ہاں، اتھاں اپݨا مزہ ہے نہر دے وچ۔ اچھا دوستو، اساں اپݨے سفر دو ویندے پئے ہیں ہݨ۔ تہاکوں ݙکھیسوں ساݙا جیڑھا نزدیکی نہر ہے، تہاݙے نال شیئر کریسوں اوندا ولاگ، تساں پورا ویڈیو ݙیکھݨے۔ اور ہاں، تہاکوں اگر ساݙی ویڈیو لئی پسند آ ونڄے تے مہربانی کریسو چینل کوں سبسکرائب کر چھوڑیسو۔ مارکا اچھا دوست ساݙے دھاندے کھڑن۔ اساں آکھیے چلو اساں چھوٹا جیہاں ویڈیو بݨا کے دوستاں کوں ݙے ݙیووں۔ ویڈیو کوں ݙیکھسو، اے ساݙا نہر ہے وے سائیں، منجھی دھاندے کھڑن، ٻال ہی دھاندے کھڑن، ہر کوئی۔ ٻال ہی دھاندے کھڑن، منجھی ہر شے روڈ اسی نال۔ ماشاءاللہ ٻہوں ہی چھوہر دھاندے کھڑن ساݙے وستی دے۔ سارے گنجے سارے اتھیں دروک امدن۔ اے روڈ پئے سی نال۔ اے سائیں ٻیڑی والی پل تے اے نہر ہے۔ اے دریائے سندھ کنوں نکلدا پئے، ہیڈ تونسہ بیراج دے کولوں کنوں۔ تساں سائیں لائک کرݨے اور سبسکرائب کرݨے چینل کوں، مہربانی کریسو۔ فار you تے ویڈیو کوں گھن ویسو۔ ہک گنجا چھوہر کھڑے تے میں کہ گنج ݙکھا اپݨا، چاول گھنا کھٹے کھاؤں، کٹھے کھاؤں۔ سارے گنجے تھئے کھڑن جوان، اڄݨ انہیں کوں گرمی لڳدا پئے۔ اے سائیں نہری وے، نہری ٻہوں وانڈھا ہے، مطلب وݙا نہر ہے، ساݙے گھر کنوں ہی زیادہ وانڈھا ہے۔ اے اوویں نہری وݙا ہے، مطلب زیادہ پاݨی والا نہر ہے۔ کجھ ہوندن چھوٹے چھوٹے نہر، منجھی سکون کریندے پئن نہر اچ۔ ہݨ سائیں چھوہر تیاری کریندے پئن، شودے ڄلدے ہیں گھر سائیں۔ ہݨ ہر کوئی اپݨے گݙیاں کوں چھکی ویندے، میں کوئی اساں ہی اپݨی گݙی کوں ہݨ ریس ݙیووں۔ اساں ہی سفر دو روانہ تھیندے ہیں سائیں۔ ہر کوئی اپݨا سفر دو، اللہ حافظ۔ چینل کوں مہربانی سبسکرائب ضرور کریسو۔ اللہ حافظ۔